حيدرآباد ۾ گذريل ٽيهن ڪلاڪن کان هلندڙ زوردار برسات شهر جو نقشو ئي بگاڙي ڇڏيو. رستن، گهٽين ۽ ڪالونين ۾ ٽي کان چار فٽ پاڻي بيهجي ويو، ريلوي اسٽيشن مڪمل ٻڏي وئي آهي، انتظاميا مڪمل طور غائب آهي، بجلي نه هجڻ ۽ پاڻي ڪڍڻ وارن موٽرن کي هلائڻ لاء تيل نه ملڻ سبب عوام سخت پريشاني واري صورتحال کي منهن ڏئي رهي آهي. ايس ايس نيوز جي رپورٽر فاضل چنا موجب حيدرآباد ضلعي جي چئني تعلقن لطيف آباد، قاسم آباد، تعلقو حيدرآباد ٻهراڙي ۽ حيدرآباد شهر جا تقريبن سمورا علائقا گذريل ڏينهن کان هلندڙ برسات ۾ ٻڏي ويا آهن، لاڳيتي برسات جي ڪري ماڻهن جا آر سي سي وارا گهر به ٽمي رهيا آهن. شهر جي مختلف ڪالونين ۽ روڊن تي گوڏي کان مٿي پاڻي بيٺل آهي، قاسم آباد جي به ڪيترن ئي ڪالونين ۾ برسات جو پاڻي گهرن ۾ داخل ٿي ويو، شهري شديد ڏکيائين کي منهن ڏئي رهيا آهن. قاسم آباد جي مختلف ڪالونين جي رهواسين شڪايت ڪئي ته سندن علائقن ۾ برسات جو پاڻي ڪڍڻ وارا موٽر به بند پيل آهن، موٽر هلائڻ واري عملي جو چوڻ آهي ته تيل موجود ناهي، جنهن پيٽرول پمپ تان تيل کڻندا آهيون ان تيل ڏيڻ کان انڪار ڪري ڇڏيو آهي. لطيف آباد جي به مختلف علائقن ۾ برسات جو پاڻي بيٺل آهي، اسٽيشن روڊ، قدم گاهه مولا علي روڊ، ٿڌي سڙڪ، بيراج ڪالوني، هالا ناڪو، ريلوي ڪالوني، فقير جو پڙ، پريٽ آباد، نوراني بستي، ڦليلي، لطيف آباد پوڻا ست واري ريلوي پل جي هيٺان وارو روڊ، گدو چوڪ، جي آر ڪالوني، وحدت ڪالوني، قاسم آباد جي سٽيزن ڪالوني، چانڊيا ڳوٺ، ماروي ٽائون، گلستان سجاد، ۽ حيدرآباد ٽائون سميت قاسم آباد جون ڪيتريون ڪالونيون برسات جي پاڻي ۾ ٻڏل آهن. لطيف آباد جي Hali road, Al Waheed colony, Al Shafiq colony, Hazara colony, Nara jail road ۽ Fateh Chowk سميت مختلف علائقن ۾ پاڻي موجود آهي. نئين سبزي منڊي ۾ به گوڏي جيڏو پاڻي بيهجي ويو جنهن سبب ڀاڄيون ۽ ميوا پاڻي جي ور چڙهي ويا. واپارين جو چوڻ آهي ته پهريائين شديد برساتن سبب سنڌ ۾ ڀاڄين سميت سمورا فصل ٻڏل آهن، موجوده وقت ۾ جيڪي ڀاڄيون پهتيون اهي به برسات جي پاڻي جي ور چڙهي ويون، جنهن سبب حيدرآباد ۾ ڀاڄين ۽ ميون جي کوٽ ٿيڻ جو امڪان پيدا ٿي سگهي ٿو. شهرين ۽ واپارين ضلعي انتظاميا کان مطالبو ڪيو آهي ته فوري طور تي پاڻي نيڪال ڪرڻ لاء قدم کنيا وڃن.